وش اتک کناں وتی راج ءِ کسانیں اوشتے ءَ پد۔ اوشتے چہ پیش انچو ما واجہ حیدر ناز توار ءَ کسے وشی سوتی گوش داشتیں اور ادا کسے مراگش ءِ وہد ہم مئے ہلاسی ءِ نیمگ ءَ سر بوگ ءَ انت تو ما آیوکیں مہمانانی منت ءَ گریں، بلے اختتام ءَ روگ ءَ چہ پیش کسے ما الم یک میسجے چہ انیگیں جنریشن ءِ واستہ الم زورگ لوٹاں۔ چاہ کہ استے، انیگیں کسے پڑ ءِ نیمگ ءَ بہ بی، سنگنگ ءِ پڑ ءِ تہا بہ بی، ڈبنگ ءِ پڑ ءِ تہا بہ بی یا اگاں نا ایکٹنگ ءِ پڑ ءِ تہا بہ بی، کسے انیگیں جنریشن جو ہما جذباتی فیصلہ زوریت تے کجام ہم پڑ ءِ نیمگ ءَ کئے اور پدا جلدی ٹرن بی، مطلب جلدی کسے وتی فیصلہ ءَ بدل کنتی اور دومی پڑ ءِ تہا روگ ءَ لگیت۔ تو ایشی ءِ واستہ کسے انیگیں جنریشن ءِ واستہ یک پازیٹیو میسج الم ما زورگ لوٹاں۔ واجہ لک منتوار شمئے کہ شما اتکے مئے مراگش ءَ بہر زرتے۔ سلامتی۔ سلامتی واجہ۔ اور اختتام ءَ ما لوٹاں کہ انیگیں جنریشن ءِ واستہ جو مئے جنریشن کجام ہم پڑ ءِ نیمگ ءَ دیما روگ ءَ، آیانی واستہ یک میسج شمئے نیمگ ءَ چی بروت، چی میسج دیگ لوٹے؟ میسج ہمیشی سینئر جونیئرانی عزت بکننت۔ اے فیلڈ ءِ توکا است کمپٹیشن وتی توکا مقصد آ بکننت، استادانی احترام بکناں۔ تب رو انسان ءَ است مقام حاصل بیت خدائے نیمگ ءَ چی۔ مطلب عاجز بہ بینت۔ عاجزی بکناں۔ عاجز بہ بینت اور پدا وتارا کسے مطلب جال بدارنت، عزت بکننت ایک دومی ءِ، گڑا مردم دیما۔ اچھا، ریاض شما چیزے گوشگ لوٹت؟ ما نوکیں جنریشن ءَ ہمے چیز گوشگ لوٹاں، اگاں تو وہدے فیلڈ ءَ کائے تو گڑا استادانی عزت و احترام کنگ سک، و اگاں تو کایگ لوٹے، ما اول تو ہمے گوشگ لوٹاں کہ اے فیلڈ ءَ نوکیں جنریشن مئے تے ءَ سک پسی۔ چیا ادا مزنیں مزنیں جو بلوچی ءَ شا گرک نشتگاں نا، آ دیما روگا نیلاں۔ من نوکیں جنریشن ءَ ہمے پیغام دیاں۔ بہرحال، لیکن من وہ گوشاں، من شی اپوزٹ ہی گوشاں، آیگ لوٹی، پرچہ کہ مشکل و ہر جاگہ ہستے، لیکن اشی کہ شمارا دیما آیگی ہے۔ کجام ہم پڑ ءِ تہا روے مشکلات و دیما کاینت۔ اگاں مئے جنریشن نئے گڑا دیما چون مئے فیلڈ دیما روتے۔ اے لازم انت کہ ما باید انت کسے بیائیں، بلے اش انت کہ مشکلاتانا فیس کنگ ءَ سے ہمت بدارے دل ءِ توکا کہ ہما حب، ہما جذبہ ءَ گوں کہ ما اسٹارٹ کتگی، ہما جذبہ ءَ گوں ما وتی منزل ءَ تک سر بہ بیں۔ بہرحال مراگش اختتام ءَ سر بیتہ، شمئے ہم منت ءَ گراں گلیں راج کہ شمئے وہد مئے واسطہ سک باز ارزشت داریت ءُ شمئے مہر و دوستی شما وہد کشیں مراگش ءَ چارتاں۔ نوں مراگش کہ ہلاسی ءَ سر بوتہ، منا کائنات فقیر محمد ءَ گوں منی ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیے اور مراگش چو لگتا تی فیڈ بیک ءَ مارا الم بدیے۔ وتی ہیال ءَ بدارے، اللہ ءِ میار۔